अभी मैं इंशाल्लाह अरबी में एक नशीद पढ़ूँगा और उसका नाम है या सय्यदी और हमारे हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की मोहब्बत में है और उसका जो the chorus that comes is Allah Allah, and I'm sure you're all familiar with it, so please do join in the dhikr of Allah subhanahu wa ta'ala inshallah. Allah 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 bolo Allah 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 ya Sayyidi Rasulana ya Sayyidi Habibana ya Sayyidi Rasulana ya Sayyidi Habibana in iltiya ريح الصبا إن التيا ريح الصبا يوما إلى أرض الحرم بلغ سلامي روضة بلغ سلامي روضة فيها النبي المحترم मेरे साथ मिलकर पढ़िए अल्लाह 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 बोलो अल्लाह अल्लाह ما وجهه شمس الضحى من خده بدر الدجى ما وجهه شمس الضحى من خده بدر الدجى من ذاته نور الهدى من كفه بحر الهمام إن التيا ريح الصبا يوما إلى أرض الحرم بلغ سلامي روضة بلغ سلامي روضة فيها النبي المحترم بولو الله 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 أكبادنا مجروحة من سيفه هجر المصطفى أكبادنا مجروحة من سيفه هجر المصطفى طوبى لأهل بلدة طوبى لأهل بلدة فيها النبي المحتشم إن التيا ريح الصبا يوما إلى أرض الحرم بلغ سلامي روضة بلغ سلامي روضة فيها النبي المحترم मेरे साथ बा आवाज़ बुलंद इखलास के साथ मोहब्बत के साथ मेरे अल्लाह का नाम लो
الله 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 يا سيدي رسولنا يا سيدي حبيبنا سيدي رسولنا يا سيدي حبيبنا